السلام عليكم. مرحبا بكم في فيديو جديد. الفيديو ديال اليوم غادي نقترح عليكم بعض القنوات باش تعلموا اللغه الفرنسيه. حنا عارفين باللي ما يمكنش لك تقن ولا تقن اي لغه ولا تمارسها بدون ما الاستماع للمتحدثين الاصليين. يعني اي لغه خاصنا نرجعوا للناس اللي كيهضروا بها الاصل باش نعرف الطريقه ونعرف بزاف ديال الحوايج كيفاش هما كيهضروا بها ولا كيفاش كلمات كينطقوهم صحاح. سواء كنتي مبتدئ ولا متوسط ولا محترف، حتى المحترفين راه خاصهم دائما يمارسوا اللغه ويولفوا انهم يسمعوها. يعني ضروري من انك خص دائما الاذن ديالك تولف تسمع اللغه الفرنسيه سواء مبتدئ او متوسط ولا محترف. هذا الفيديو غادي نعرض عليكم بعض القنوات على اليوتيوب باش تتعلم اللغه الفرنسيه وتمكن من الاتقان ديالها مزيان. قبل ما نبدا نعرض عليكم هاد القنوات، ما تنساوش انكم تشتركوا في القناه وتفعلوا الجرس باش يوصلكم كل جديد، وكذلك تخليوا لي شي تعليق باش تحفزونا اننا نحطوا فيديوهات اخرين. اول قناه كنصحكم بها هي سيبريان. هاد سيبريان هو واحد اليوتيوبر فرنسي كيحط بزاف ديال المواضيع وكيهضر فيهم، وفي هاد الاواخر ولا كيدير افلام قصيره زوين بزاف، والفرنسيه ديالو كذلك في المتناول. وكتبقى انا بدا كيعجبني المواضيع، كيعجبني انه كنستمتع وانا نتفرج في هاد سيبريان. بزاف تاع لي فيديو نشوفوا هذا. Nous et tous ses potes on l'attendait pour lui faire une surprise et pour passer un week-end mythique. Pourquoi la Roumanie? Bah bien évidemment pour la nourriture, la culture, l'architecture, bref, l'alcool pas cher. Avant toute chose, je me dois de vous avertir, si un jour vous allez en Roumanie et que vous êtes invité à manger chez des Roumains, faites très attention. Ne faites pas confiance aux bouteilles en plastique. Ceci est un communiqué du ministère de la Santé. En Roumanie, ils font un alcool. كما قلت لكم هاد سيبريا كيعجبني بزاف، زوين كتستافدوا منه الفرنسيه كتعلموها. يعني في الاول يمكن ما تفهموش شنو كيتقال، ولكن من بعد كتعاود مع التكرار وكتولي كتفهم. وكيدير افلام قصيره زوين بزاف. المهم هذا من بين القنوات اللي كنتبع. تاني يوتيوبرز اللي هو كنصحكم به زوين بزاف هو نورمان. تقريبا توا بحال سيبريان، زوين بزاف كيدير بودكاست. شوفوا لي هذا الفيديو. Il y avait pas ça à l'époque. Ah j'avoue. Ah putain, il passe pas les vitesses depuis tout à l'heure. Si mec, mais c'est que t'as pensé. C'est une ouverture Elon Musk. On va suivre la direction de Sergi Pontoise, un peu de sérieux. Concentration. Là, vous en pensez quoi, là, les gars, de l'insertion? Franchement, moi l'insertion est magnifique. T'es à l'aise, hein? Vous avez même pas senti. T'es comment, là? Franchement, là je comprends rien ce qui se passe là. Normal, t'as fait des zéniths. عنده مواضيع زوينه بزاف وممكن انكم تتبعوه وتعلموا اللغه الفرنسيه كما قلت بالاستماع. يعني زوين بزاف وتقريبا بحال سيبريا، غير سيبريا في هاد الاواخر ولا تيدير الافلام القصيره. بالنسبه لهاد القناه الاخرى اللي هي انكرويابل مي فري، زوينه بزاف كذلك كنصحكم بها. هي كدير بعض المواضيع اللي هي واقعيه، يعني بعض القصص واقعيه وكديرها عن طريق رسوم متحركه. كتستافدوا منها بزاف. Rapidement, je suis devenu si efficace que mon patron me laissait naviguer sur mon téléphone quand il n'avait rien à faire. C'était un grand privilège. Pendant mon temps libre, je traînais avec mes amis, dont beaucoup étaient musiciens. Donc je fréquentais beaucoup de concerts et aussi des bars. Ma seule passion était le football. Je suivais chaque match et chaque championnat de très près. Et c'était ma façon d'échapper aux problèmes de ma vie. Malheureusement, mon père est décédé. كما قلت لكم انهم كيختاروا قصص اللي تتكون واقعيه وكيديروها عن طريق
رسوم متحركه. للناس اللي بغاو انهم يتعلموا اللغه الفرنسيه كنصحهم بهاد انكرويابل مي فغي، زوينين بزاف. كتعرض بزاف ديال القصص اللي كنستافدوا منهم، كنستافدوا كلغه وكنستافدوا حتى من القصص لانها واقعيه. هاد اليوتيوبرز كذلك زوين بزاف. هو الاصل ديالو جزائري ولكن المهم كيخدم المواضيع ديالو بالفرنسيه انه عايش في فرنسا. كيخدم هو الاخ ديالو الصغير، زوين بزاف كذلك كنتبعوه، كيعجبوني المواضيع ديالو، كيضحك وكتستمتع. كتستمتع وانت كتفرج فيه وكتعلم اكيد اللغه الفرنسيه. Tandis que mes frères, c'était plus en mode détente. Et moi, vraiment, tout leur espoir est reposé sur moi. Donc double pression, double stress, tu prends tout à cœur parce que t'as pas envie de décevoir tes parents, ta famille. Très difficile. Mais bon, j'ai l'impression que ça m'a permis d'aller un peu loin quand même dans les études et parcourir un chemin peut-être un peu atypique. Mais moi, j'atteins l'objectif final. اخر قناه اللي كنصحكم بها، كاينين بزاف اللي زوينين بزاف ولكن انا هادو هما اللي يعني متبعه كنشوف ليهم لي فيديوهات ديالهم. هو الدكتور نوزمان. هاد الدكتور نوزمان كيدير بزاف المواضيع اللي هي زوينين وبزاف ديال المواضيع كما قلت، ولكن المهم كاين بزاف في الموضوع ديال السيونس. كل ما كيتعلق علمي كيحط موضوع اللي كيكون زوين كنصحكم به. etc. Eh bien, ça nous permet de voir d'une façon... Ça, c'est de la physique. Si exploser cette bouteille de cette façon est si efficace, c'est dû au phénomène de cavitation. C'est pas une question de force, même si question de force, je suis carrément abusé, voilà. C'est une expérience dans laquelle votre main va créer un phénomène physique assez ouf. En gros, lorsque je frappe fort et surtout vite la bouteille, elle va se déplacer vers le bas et l'eau va elle aussi se déplacer, mais pas autant et surtout un petit peu après. Et ça va générer une... créant au passage des bulles de gaz dans le fond de la bouteille. Rapidement. كنصحكم به، زوين بزاف والناس اللي كيعجبهم شي حاجه اللي هي علميه فانكم تتبعوا هاد اليوتيوبرز كتستافدوا وفي نفس الوقت تعلموا اللغه الفرنسيه. زوينين بزاف. هادو هما القنوات اللي انا كنتبع وهادو هما اللي كيعجبوني وكنستافد منهم، وقلت علاش ما نقترحهمش عليكم انكم حتى نتوما تستافدوا. كاينين بزاف مي غير هادو اللي انا زعما متبعاهم. المهم هذا هو الفيديو. كنتمنى التوفيق للجميع وما تنساوش انكم تشتركوا، كنعاود نكرر انكم تشتركوا في القناه وتدعموها ودو ريجيم، وكذلك تخليو لنا تعليق اي حاجه انكم بغيتوا انني نشاركها معكم، حطوها لي كتبوا لي في تعليق وغادي نشاركها معكم. نخليكم ونقول لكم بالتوفيق للجميع.